اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي بسم الله الرحمن الرحيم انا اردنا الامانه على السماوات والارض والجبال فابين ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا. قال النبي عليه الصلاه والسلام اللهم اني احب الحسن والحسين فاحبهما واحب من يحبهما. قال النبي عليه الصلاه والسلام الحسين مني وانا من الحسين. نیک وقت بزرگو, لکھ لکھ حمد اللہ کریم قدیم دی, بے شمار درود مدنی رؤوف الرحیم دے. اللہ پاک دی حمد تے مدنی سونے دے درودیں دے بعد دعا ہے اللہ پاک اے چند لمحے مل کے ذکر الہی سنن تے کرن منظور تے مقبول. پیارے رسول اکرم دا وعدہ ہے جت میری یاد ہوندی ہے اوہا جھوک میرے برکتیں نال آباد. جیڑی حسنائن کریمائن دی یاد ہے یا خود نبی سکلائن دی یاد. جی ایک واری میں آئیم تیرے ہی کہہ روڑا لاکے تے میں لوکے نہ پھوٹیاں دی چھاں اٹھ لوکوے بھائی میں جاں پھوٹیاں تا گیٹھ تے کھاروے دی میں کوئی اللہ وسائے سیانے آکے دریا دا پانی دے سیم تا کریں دے تیرا پانی بورنگ تے کھو دے پانی نہ دے دریا دا دے گند بدھی گیوں میں اتھوں وانتے وانٹر جڑا وہاں دا پیا وہ ٹھوک ری تو میرا ایک سیانہ ملو دیے ڈر حق قبریل جنہیں خیری صلاحی دیکھو تو آنکھو کابریا کرے گلہ نا ہاں میں دے حق کچھ فرمین دا رہاں جو جڑا جوش گلہ نا کو چڑھ وین دے کھیک تریڑ تے آنہا کھاڑ وین دے میں کو آکھا گا استادا تے کو آکھا حالا وس ہے دریا دا پانی تو وانٹر دا ٹھوکی بیٹھی میں کہو اکھی پٹ وے گال ہاں اکھی پٹ وانٹر لیا پی نہر نال نہر لی پی پانج ناند نال پانج ناند لی پی دریا سوچے تا ہی کو نورے پر ہی دریا دا ہی واٹر وچوں ظہور جڑا نور حسنا ایندا ایہو علی والی دارا ایندا ایہو نور زہر نور العین ایندا ایہو نور رسول سکل ایندا ولی ہو سارا کرم رب دارا ایندا. میرے پائی والے شان شاہ فرمیندے نے حق دریا تے عالم موج. حضرت مولا محمد یار سائیں تے میرے حضرت پائی شریف والے سائیں ہک زمانے دے شیخ ہن, بلکہ وڈے خواجہ نور احمد سائیں ہن تے چھوٹے مولانا محمد یار سائیں ہن تے ولا جڑی جڑی نوی نوی کیونکہ پیر بھائی ہن انہاں دی ہتھ بیاتی فرید سائیں نال انہاں دی ہتھ بیاتی فرید سائیں نال اون دا فیض وی نازک پاک کنو انہاں کو فیض وی نازک پاک کنو نسبت جو ہائی محبت ہائی آپ جڑی شے بناویں ہن نوی مولود سناویں ہن پائی والے سے وڈے جو ہن نا وڈے کو سبق سناونا گناہ کائی نہیں بلکہ خلافت وی حضور خواجہ نور احمد سائیں آپ کو لکھ دیتی ہے. ایک واری بنا نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے. نبی سائیں جلے منہ دکھائی صدقے صدقے تھی ہوں تے اللہ سائیں جڑا محمد بنائی والی روح صدقے صدقے کھڑا تھی. نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے. پائی والے سائیں فرمایا مولی محمد یار سائیں تائیں سونا بنائے پر انہیں میں کچھ موڑی وچ دیواں چا وچ مروڑی انہیں دیواں چا اکھر ہی فرماؤ فرمایا نے نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بن آون تو صدقے. پیر فریدا دے ہر جا ذات پنل دی عاشق جان یقین ہر جا ذات پنل دی عاشق جان یقین احد آہا بن احمد آیا موہ سچین مچین.
آہد آہا بن احمد آیا مہی اسکین مچین پر دل فرید دی لٹن کیتے بنیا فخر الدین سارا نور ذات قدیر دا ویس وٹیس سراج منیر دا تے جدہ دیکھے جلوہ سراج منیر دا رخ تک گھنا اپنے پیر رومیاں دے چونکہ ذات پیر را کر دی قبول ہم خدا در ذات شامد ہم رسول سارا فیضی ایک دریا دا نا وٹیا کھڑے جا جا دا وجہ کنجھین اس پانچ نند نہ رکھائی کھڑے ول بھرا چھوٹین تو ول گوپال سڈوائی کھڑے جڑا جت دے کیارے چائے ول واٹر دا لقب چائی کھڑے اے تو وہ چھڑا کپڑے وٹائی جڑا ذکر امام حسین دا یو ذکر سید الکونین پر فرق ہے اپنی لائن لائن دا وہ جڑے اڑ کترے ودن تھے انہاں کو جو پوچھے نے رشید فتاوے دے وچ جو حسین دی شہادت سنن جائز ہے رشید گنگوہی اے جڑی گز داڑھی والا لکھ دے حسن حسین کی شہادت اگرچہ روایت صحیح سے بھی ہو حرام ہے شہادت امام حسین کی حسن کی سننا حرام ہے سارا پیر فرید فرمیندے میں فقط پیدا ہوں وصفے پنج تن کے واسطے میں پیدا بھی ہی تعریف کیتے تھیا میں فقط پیدا ہوں وصفے پنج تن کے واسطے تشنا ہے کوثر میرے ذوق دہن کے واسطے اگو فرمین جو محبت میں مرے غنچہ دہن کے واسطے چادر گل چاہیے اس کے کفن کے واسطے جے کو نبی دے غنچے نال پیارے ان دی قبر پھلے دی حق دارے قبر نی سڑی دی مزا کیا سڑے دن ہوں کو ایسے ہوں کو کیا سڑے دن قبر دی جہاں سڑے دن کے خنگاہ سڑے دن جے دی اہل بائت نے محبت بھری نگاہ ہے ان دی قبر دے نائی خنگاہ ہے میرا فریدی جوان مرے نیتھیں ڈنڈ کا ایک جوڑتے اکھیاں آدھے بے درد دی کوئی خنگاہ ڈیٹھی ڈیٹھی ہوئی تک سمجھا بے درد دی کوئی خنگاہ ڈیٹھی بے چٹے دے نی رگ والی مٹی فائدہ کوئی نہ پیا داڑھی تھی گی چٹی انہیں رول دے مہد سیانے ہن کئی کئی ملا ملوانے ہن دھرو دید نینے چٹکانے نعرہ تکبیر اللہ اکبر یہ کو نفرت امام حسین کنو او بھنگا جیغ نامراد کو یزید ہے اون دی بھلا اکھ دی کوئی دید بے درد دی کوئی خنگاہ دی تھی پہ چٹیں دینی رگ والی مٹی فیدہ کوئی نہ پیا داڑی تھی گی چٹی انہیں رل دے محض سیانے ہن اکھیں یٹ کو رل داڑی تھی یہ پڑھے گڑے رل دے کئی کئی ملا ملوانے ہن دھروں دید نینے چٹ تونے سارے دا استاد جو ہا علم دی کمی ہاس معلم الملکوت ہا فرشتے دا استاد ہا تونے سارے دا استاد جو ہا کھڑا تاک لانت دا دل وچ پا عابد بچنا ہوی یاری ہی جالا جت رب دینی پرانے ہن تونے سارے دا استاد جو ہا کھڑا تاؤک لانت دا گل وچ پا عابد بچنا ہوی یاری ہی جالا جت رب دینی پرانے ہن کئی کئی ملا ملوانے ہن دھروں دید نینے چٹ میرے مدنی ہاتھ اڈی بیٹھنا اللہم اے میرا اللہ انی احب الحسن والحسین میں محبوب رکھ دا حسن کو میں محبوب رکھ دا حسین نبی جو بے مثلے آنکھوں دی دعا ہی بے مثلے ایمان اللہ کا انہیں دعا کہیں منگی ہے روز منگ دیں ہر ویلے خدا ہی دعا پی منگ دیئے خدا کنو ہر کوئی پی منگ دے کہیں آنکھیں کہ بلا اللہ سیاں میں کوئی بچو ڈاڑھا پیارا ہے سب بھول ڈاڑھی پیاری ہے نکی کندن ڈاڑھی پیاری ہے آنکھیں اے دعا منگی کہیں نہیں اے میرے محمد نازیں والے دی دعا ہے آپ جو مثلے دعائی بے مثلے ادائی بے مثلے
سننے دے بیٹھن رب الکونین کو سمجھے دے بیٹھن ساری سکلائن کو و جیکر بچڑے وے تے میٹھا کرا ہے میرے حسن حسین سنوے دے بیٹھن رحمان کو سبق سکھیں دے بیٹھن کل مسلمان کو وہ میٹھا بڑا ہے میرے دل جان کو جے چاہ دو اپنے ایمان کو اے اللہ حضور دے لفظ میں محبوب رکھدا حسن کو میں محبوب رکھدا حسین محبت نبی نہ لاوے ہا عید دے وین جویں زلفا مہارا بڑھاوے مہارا تھی تے آوازے دکھاوے ہا ڈٹھا جو ہے صحاب جے اے پاسو حسن چڑھا کھبے اندے اے دو حسین چڑھا اندے زلفا مہارا بنائی امدن آچھنے نیم المرکب لکا یا حسین بھل بھل سواری تیری وے حسین بھل تیری سواری جن دو تے عرش جن دو جکر سکے اٹھاؤں چڑھا بیٹھی آفر میں نے دھوری گال نہ کرو مارکا جے کر سواری بھل بھلے سواری بھل بھل اے گالی کرو نا حضور کو بے شک پیارے ہم ول دعا فرمائی نے وا احبہما تو ہی رب رکھ محبوب میرے ہی نے دو کو عرض تا کیتا حضور اللہ ہی منیا نہ منیا کوئی ثبوت ہے ہیں حدیث پاک ثبوت ہے سجدے وچ جو حضور گن حسین چار بیٹھے کانڈ تے تے آ ودھے سجدہ تے آ ودھے سجدہ تے آ ودھے 45 کرو تسبیح لنگھ گن 55 کرو لنگھ گن 56 کرو لنگھ گن 72 تسبیح مکئے پھر حضور گردن مبارک سبحان اللہ خلقت حیران تھا یہ کہ بلا نماز کیوں بات گئی ہے فرمانے کا یوں نہ دے بات گئی ہے گال تو کچھ بائی ہے میں گردن جھکائیے حسین کانڈ ممبر چا بڑھائیے ڈاک رب دے طرف ہوں آئیے جیتی حسین مرضی نال پیر نہ چاوے محمد سجدہ نہ اٹھاوے پیار تھے اللہ سنگو جو والا سفار شنگ کرن دے کہنا تھے مار کے سوچا جی ہوں اللہ حسین دیواروں رسول اللہ حسین دیواروں ہائیں اتوال نت چڑھا بیٹھا رہا سے زہرہ کو نہ آکھوں جو بی بی سمجھاوے کو پاک زہرا دے بوہے تے گن قبلہ حسین چھوٹا تھیا ودے اج تیرے ابے سے نال جڑا کچھ کیتے سدسوں چا اج 72 تسبیح دی دیر نانے دی کانڈ تے چڑھا بیٹھا رہ گئے حضور دے نازک متھے وچ گھپ پائے گئے زہرا کو ابے نال پیار ہا عین حسین تے سینے دو تے رنج دا غبار ہا چہرہ سرخ ایویں انوار ہا حسین دے جے شرم سا رومن کھڑ گئے تے ہتھ جوڑے نے سامڑی تے رس ونجنے میں مسلم میرے ذمہ کوئی غلطی نہیں میرا جرم ہوئے تو فرما اما کعبہ تھی تے میرے نال رنج نہ بنا فرمانے جڑ بے تے کوئی حال دے ماں میرے نازک مزاج ابے دی کانڈ تے جو اتنی دیر چار بیٹھی کچھ خیال ہی آئے تے کو ادے اما میرا قصور ہوئے تو نانے میرا گواہ ہے میرا کوئی قصور نہیں نانا 72 تسبیح پکڑے داری ہے حسین 72 دے سو دے جوڑ جوڑ تے دینا تریجی دعا میرے مدنی منگیے و احبا من یحبہما رب رکھ محبوب تو ہوں کو جڑا رکھے میرے ہی نے دوک کیڑی جماعت کو پیار ہے حسن حسین نال ایسے دنیا تو ساری آدھی ایسا کو پیار ہے لیکن گال ہے جے دہدی پیار کو تول ہر ایک دی گفتار مرزائی جگل ہاں پھوکیاں دیکھیں آدھے حسین کو جرا میں سننے دا کوئی نہیں سنیان دا دا سوئے نام مرادا تو کیا اُدھے حق گفتار کرے نی لانتی مرزائیہ دے کر بلائے است سیر ہر آنم صد حسین است در گرے بانم کربلا کو میں روز کھڑا لٹنے دا کئی حسین میں تیبا کچ رکھیں دا لانت پوی منہ ہے تینی ٹھائی نہیں حسین کو تینی سنیاتا نہیں کربلا کو جے جانا چاہے کربلا کو الوا ونجس سلطان الاولیاء کو مخدوم جہان بادشاہ آ فرمانن میں مدینے منور کئی پھیرے گیا ایک واری خدا کربلا گھن گئے بیٹھا اٹھائیں گوڑا مارتے مراقبے تے مراقبہ چلے تے چلا ربا میں کربلا کو جاونا نی جتی تے کھول پردہ تے کربلا دا مقام میں کو دکھاونا نی وہا جا دکھلا خون بڑھے جیڑی جا مدت بعد میری عرضی قبول تھئیے حجاب چاو گئے وہ دھرتی رب دکھلائیے میں مٹی چاشی شی پئیے جڑی آنکھیں جو پوائیے مادرزاد آنکھ اندھی شفا جڑی خاکے کربلا ہے درد مندیں دی شفا ہے جانے او جڑا صاحب ویلا ہے مرزائی کیڑی بلا ہے یہ کرنا جانتے کئی حسین ہیں میری تیبا کے چھو خدا خراب کری حسین دا مرتبہ محمد کن سرکار فرمین الحسین منی و آنا من الحسین حسین میں محمد وچوں میں محمد حسین وچوں
ਅਣਕਤਰੇ ਤਾਂ ਇੱਥੇ ਹੀ ਵੇਲਣ ਚ ਬੰਨੇ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਹਦੀਸ ਹੀ ਗਲਤ। ਉਹ ਰੱਬ ਦਾ ਕਹਰ ਪਵੇ ਹਦੀਸ ਕਿਵੇਂ ਗਲਾਤੇ? ਉਹ ਆਖਿਆ ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਅਕਲਕ ਨੂੰ ਬਾਹਰੋਂ ਹੋਵੇ ਉਹ ਹਦੀਸ ਕਿਵੇਂ ਬਣ ਸਕਦੀ ਹੈ? ਵਾ ਕਹਿੰਦੇ ਅਕਲਕ ਨੂੰ ਬਾਹਰੋਂ? ਆਖੇ ਮੇਰੇ ਅਕਲ ਚ ਜੋ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਨਾ ਮੁਰਾਦਾ, ਤੂੰ ਅਕਲ ਚੋਖਾ ਚਾਹੀ ਵਧੀ। ਆਖਦੇ ਮੇਰਾ ਅਕਲ ਕੋਈ ਨੀ, ਬਾਬਲ ਉਲੂਮ ਦਾ ਫਾਰਿਗ ਮੈਂ, ਦੇਵਬੰਦ ਦਾ ਫਾਰਿਗ ਮੈਂ, ਸਹਾਰਨਪੁਰ ਦਾ। ਬੋਏ ਤੂੰ ਨਾ ਨਾ ਗੜ, ਤੂੰ ਜੋ ਹੈ ਜਹਾਨੋਂ ਫਾਰਿਗ ਹੀ, ਅਸਾਂ ਖੁਦ ਹੀ ਜਾਣ, ਤੂੰ ਤਾਂ ਜਿਹੜੋ ਕਿਹੜੋ ਫਾਰਿਗ ਹੀ, ਤੇ ਕੁੱਲੜ ਮਾਰਨ ਦੀ ਲੋੜ ਕਿਆ ਹੈ? ਅਕਲ ਹੀ ਤਾਂ ਇੱਕ ਮਸਲਾ ਤੇਰੇ ਅੱਗੋਂ ਰੱਖੇ ਨਾ। ਅੱਜ ਯਕਮ ਮੁਹਰਮ, ਤੂੰ ਯਕਮ ਸਫਾਰੇ, ਕਿਉਂ ਬਈ ਯਕਮ ਸਫਾਰੇ ਬਲਦੀ ਯਕਮ ਸਫਾਰ ਤੀ ਤੇ ਕੋ ਮੁਹਲਤ ਦੇਣਾ, ਇਹ ਵੀ ਤੇ ਕੋ ਇਜਾਜ਼ਤ ਬਖਸ਼ੇ ਨਾ। ਵਦੂ ਸੁਹਾਦਾ ਕੁਮ ਮਿਨ ਦੂ ਨਿੱਲਾ ਇਨ ਕੁਨ ਤੁਮ ਸਾਦਕੀਨ, ਸੱਚੇ ਹੋ ਤੂੰ ਨਾ ਦੇ ਬੰਦੇ ਕੋ ਨਿਵਾਂ ਪੁੱਛ, ਸਹਾਰਨਪੁਰੋਂ ਹੀ ਪੁੱਛ, ਬਾਬੁਲ ਉਲੂਮ ਪੁੱਛ, ਖੈਰੁਲ ਮਦਾਰਿਸ ਪੁੱਛ, ਸਾਰੇ ਮੁਲਵੰਜੇ ਕੋ ਪੁੱਛ। ਵਲ ਮੈਂ ਕੁਆਨ ਦਸੀ ਜੋ ਕੁੱਕੜ ਆਨੇ ਵਿੱਚੋਂ ਹੈ ਜਾਂ ਆਨਾ ਕੁੱਕੜ ਵਿੱਚੋਂ। ਇਹ ਤਾਂ ਤੁਕ ਵੱਡਾ ਔਖਾ ਤਾਂ ਲੱਗਦੇ ਤੇ ਗਲਤ ਤਾਂ ਲੱਗਦੇ, ਜੋ ਹੁਸੈਨ ਮੁਹੰਮਦ ਵਿੱਚੋਂ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਹੈ, ਤੂੰ ਡਰ ਜੋ ਕੁੱਕੜ ਅੰਡੇ ਵਿੱਚੋਂ ਹੈ ਜਾਂ ਅੰਡਾ ਕੁੱਕੜ ਵਿੱਚੋਂ। ਮੁੱਲਾ ਸਾਰੀ ਬਿਰਾਦਰੀ ਨਾਲ ਜੋ ਪੂਛੜ ਬਣਾਵੇ ਹੱਦ ਚਾਹੀ ਬੈਠਾ, ਜੋ ਇੱਕ ਮਸਲਾ ਸਮਝ ਹੀ ਆਵੇ। ਜਿਹੜਾ ਵਿੱਠ ਮਰੇ ਜੀ ਕੁੱਕੜ ਦੀ ਕੁਨੋਹ ਨਹੀਂ ਦਸਾ ਸਕਦਾ, ਹੁਸੈਨ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਰਾਜ਼ੇ ਵਿੱਚ ਹੱਥ ਵੀ ਨਹੀਂ। ਜੇ ਗੋਲੇ ਲਾਇਨ ਹੁਸੈਨ ਦੀ ਗੱਲੀ ਮਲ ਵਲੀ ਸਾਹਿਬ ਕਹੋ ਨੈਣ ਦੀ, ਫਰੀਦੁੱਦੀ ਕੋਟ ਮਿੱਠੀਆਂ ਦੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਤੇ ਖੂੰ, ਹੁਸੈਨ ਮੁਹੰਮਦ ਵਿੱਚੋਂ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਹੈ, ਕਿਵੇਂ ਕਿਬਲਾ? ਪਰ ਮੈਨੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਹੰਮਦ ਵਿੱਚੋਂ ਜਾਨ ਜ਼ਾਹਿਰ ਥਈ ਹੈ, ਪਰ ਹੁਸੈਨ ਵਿੱਚੋਂ ਰਸੂਲੁੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਜ਼ਾਹਿਰ ਥਈ ਹੈ। ਕਿਉਂ ਬਾਈ? ਹਰ ਨਬੀ ਇਮਤਿਹਾਨ ਦਿੱਤੇ, ਕਿਉਂ ਸਾਈਂ? ਕੋਈ ਭਾਅ ਵਿੱਚ ਪੀਂਘਾਂ ਖੜਾ ਮਰੇਂਦੇ, ਕੋਈ ਅਰੇ ਤਲੇ ਸਾਈਆਂ ਸਿਰ ਖੜਾ ਚਿਰਵੇਂਦੇ, ਕੋਈ ਮੱਛੀ ਦੇ ਪੇਟ ਜਿਹਦਾ ਸੁਭਾਨਾ ਕਲਾ ਸੁਭਾਨ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਅੰਤਾ ਸੁਭਾਨਾ ਕਾਇਨੀ ਕੁੰਤ ਮਿਨਾ ਜ਼ਾਲਮੀਨ, ਕੋਈ ਤਸਗਰ ਮੱਛੀ ਪੇਟ ਜਿਹਦਾ ਪੁਕਰੇਂਦੇ, ਕੋਈ ਭਾਅ ਦੇ ਵਿੱਚ ਪੀਂਘਾਂ ਖੜਾ ਰਸੇਂਦੇ, ਕੋਈ ਛੁਰੇ ਦੇ ਤਲੇ ਗੀਚੀ ਪਿਆ ਰੱਖੇ, ਕੋਈ ਤਨ ਕੀੜੇ ਪਿਆ ਜਲੇਂਦੇ, ਕੋਈ ਯਾਹਯਾ ਘੋਟ ਤੇ ਜਿੰਦੜਿਆਂ ਖੜਾ ਦੇਂਦੇ। ਮੌਲਾ ਕਰੀਮ ਮਹਿਬੂਬ ਮੇਰੇ ਕੁਝ ਮਨਕਨੋ ਵਿਸਾਲ ਤੱਕ ਆਪਣੀ ਛਾਂ ਤਲੇ ਰੱਖੇਂਦੇ, ਸਾਰਾ ਇਮਤਿਹਾਨ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹਵਾਲੇ ਹੁਸੈਨ ਦੇ ਪਿਆ ਕਰੇਂਦੇ। ਹੁਸੈਨ ਅਦਾ ਕੀਤਾ ਇਮਤਿਹਾਨ, ਲਿਖਾਇਆ ਨਾਨੇ ਦਾ ਸ਼ਾਨ। ਬਾਕੀ ਰਿਹਾ ਇੰਨਾ ਅਰਡਨਾ, ਇਹ ਸਾਡੇ ਅਹਲ ਸੁਨਤ ਦੇ ਇਤਕਾਦ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੈ। ਰਾਫਜ਼ੀ ਦਾ ਇਤਕਾਦ ਬਿਆ ਹੈ, ਖਾਰਜੀ ਦਾ ਅਕੀਦਾ ਬਿਆ ਹੈ। ਰਾਫਜ਼ੀ ਆਦੇ ਮੇਰਾ ਪੀਰ 360 ਖਤ ਲਿਖਾ ਤੇ ਸ਼ੋਦਾ ਖਤੇ ਦੇ ਪਿੱਛੋਂ ਭੁੱਲ ਗਿਆ, ਵਹੀ ਖੜਾ ਕੂਫੇ ਤੇ ਕੁੰਬਲ ਨਬੀ ਦਾ ਰੁੱਲ ਗਿਆ, ਬੀਬੀਆਂ ਬਿਚਾਰੇ ਦਾ ਬੁਰਕਾ ਹੀ ਖੁੱਲ ਗਿਆ। ਆਖੋ ਨਾ ਮੁਰਾਦ ਆ ਗਲਤ ਬਕਦੀ, ਹਰ ਪਰੀ ਗਲਤ ਬਕਦੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਿਰ ਤੇ ਚਾਦਰ ਤਤਹੀਰ ਦੀ, ਜਿੱਥੇ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਜ਼ਾਤ ਕਦੀਰ ਦੀ, ਸਿਰੋਂ ਨੰਗੀ ਨਹੀਂ ਰੁਲੀ ਧੀ ਮੁਹੰਮਦ ਪੀਰ ਦੀ, ਨਾ ਮੰਨੀ ਜ਼ਗਾਲ ਜ਼ਾਕਿਰ ਸ਼ਰੀਰ ਦੀ। ਇਹ ਬਕਵਾਸ ਹੈ। ਜਿਨ੍ਹਾਂ ਕੋ ਅੱਲਾ ਦੀ ਆਸ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਹੀ ਖਾਸ ਹੈ। للہ العزت والے رسول ہی والے المومنین، رب دے عزت میں اللہ کیتے، عزت رسول اللہ کیتے، عزت مومن دے کیتے۔ تے انہاں کو بڑا مومن ہے جہان وچ، حسین کو بڑا مومن ہے کوئی جہان ہے؟ ان دی عزت دا خدا رکھا کہ نا، قرآن سچا ہے یا کوڑا ہے؟ ہن خط آئے ہن، ਆਏ ਹਨ, ਬੇਸ਼ੱਕ ਆਏ ਹਨ, ਅਮੰਨਾ ਸਦਕ ਨਾ ਆਏ ਹਨ, ਮਗਰ ਹਜ਼ੂਰ ਖੱਤੇ ਦੇ ਪਿੱਛੋਂ ਨਾ ਗਏ ਹਨ, ਹਜ਼ੂਰ ਤਾਂ ਗਏ ਹਨ ਜੋ ਪੀਘੇ ਕੋ ਵਾਦੇ ਥਾਇਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆ ਗਿਆ, ਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਅੱਲਾਹ ਰੱਖੇ ਜਿਤਨੀ ਯਾਰ ਬਣਾਏ ਸੇ ਮੁੰਡ ਵਿਆਹੇ ਪਾਂਦ ਵਿਆਹੇ ਪੰਡਿਤ ਹੈ ਨਾ। ਹਾਂ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਰੱਖਿਆ ਅਸਾਂ ਦੇਖ ਤੇ ਚੱਕਿਆ। ਸੁਭਾਨ رسول اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم جگر گوشہ حسین وکھرا، کیوں بھائی خطے دے پیچھے بھول گئے؟ بھائی جن کو پیچھے کو مسئلہ کھل گیا، کیوں آکھوں جو خطے دے پیچھے؟ اجن حسین پیچھے کو چاوتے پیام دے رسول کریم دے خبرہ ہوں ویلے مل گئے، حدیث مشکات دیے
کہ حضور بی بی پاک ام الفضل چاہت جو رسول اللہ کو لیتے حسین تے آپ بوسا دیتے نیر وہ دے آئین میرے محمد بی بی آدھے صدقے تھی ماں نانے چم دن مسکار نظر دے تو سا چم چم میں ہنجھوں دا لسکار نظر دے فرمانے تو کوروار نظر دے میں کچھ چودے تب کہندے پار نظر دے تو کو حسین چمی دا پہ نظر دے میں کو حسین کو ہی دا پہ نظر دے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت حضرت علامہ چودویں صدی پندرہویں دے مولویں کو حدیث پتہ لگی ہے حسین بے خبر عالم ہا یا نہ عالم اے حدیث حسین کہنا سنی ہے کہ نانے دا فرمان سنگی دوست ابے دا فرمان سنو شاہ عبدالعزیز محدث دہلوی اخبار اپنی سر و شہادت آئین چ لکھ دے لما راجا علی من الصفین جب علی پاک جب صفین مکائیے تے حضور دی واپسی کوفے والو تھئیے نازل من الراحلہ دا چیکنو لائے پہ غلامِ آنکھے دھپ کلک دی لہنا تتی ریت تے بہ محبوب جتی لہا دگانا چنی تے حیرتے نہ چھانتے نہ موقع تے کلک دی دھپ تے حضور گریہ جو کیتے فب تلت لہیتو داری پس گئے حیدر قرار دی غلامِ آنکھے کیوں ہے جڑا رومر فرمانے میں جا کھینا دیکھو ہاگا مقام و مقتل الحسین یا جا میرے پتر دے کو ہی جن دی جا ہے ہنا کا منازل ہم و مرا کے بہم و مسا کے نہم اے خیمے لاون دی جا ہے اے اصغر جھٹاون دی جا ہے قاسم دے میجے لاون دی جا ہے اے محبوب شہیدیں دے سماون دی جا ہے اے تائے میں سن گی جی حدیث حسین کہنا سنی ہے اتری کل میں بکواس ہے ذاکر دی بالکل جھوٹ پر دی جے کو اللہ ستکنو مسئلہ کھول گے اینا کی سید مغال تیج بھول گے شاہی اتنا مل دیا ستے اتھو ایک کر کونائن دی شاہی ایک پاس ہے ایڈو محمد ماہی ایک پاس ہے حضور دی کنو بھئی شاہی ہے روزہی حضور دا کعبہی حضور دا خدائی حضور دا زہرہ دا بابہی حضور دا حسین کو کمی ہے نہ یہاں کہیں شاہی کیتے یہاں رضا الہی کیتے خارجی دی بکواس گز دی داڑھی والے دی ایک تو سن گئی دھیاوی جو حسین دی شہادت سنن حرام ہے ساڈے ایمان چ آئین اسلام ہے سنن جیڑی انہاں دے حسنات دی انہاں دے حسنات تے عبادت دی جیڑی اک جیڑی کیلو کال ہے یہ عبادت ذل جلال ہے ہائے ہائے بھائی کتاب ہن کڈھیے نے نام مرادے ہوں بھی میرے پیچی وچ موجود رکھیے رشید بن رشید ان کا نام لکھے نے آخر نے جی بات یہ ہے کہ کربلا کی جنگ کو جنگ کہنا غلط ہے یہ تو خانہ جنگی کا تو ہو سکتا ہے جنگ تو نہیں تھی اور کوئی بڑا قصہ نہیں ہے لوگوں نے باتوں کے بتنگڑ بنا دیے حالانکہ بات تو یہ تھی کہ ایک گھرانے کے دو شہزادے تھے آپس میں لڑ گئے ایک بیچارہ کمزور تھا ایک طاقتور تھا طاقتور لاجرم جیت گیا کمزور مارا گیا بات ختم ہو گئی وہ تو ختم تھی تیری پیڑھی ختم تھی نہ ذکر حسین ختم تھی سی نہ عشق دی لین ختم تھی سی کوئی شہزادہ نہ ہو یزید شہزادہ صرف حسین شہزادہ صرف حسین جن دی امری محمد دی نور العین صحیح کوئی شہزادہ نہیں بغیر حضور دے بلکہ کمزور آکھن کفر ہے رب دے ان اللہ مع الصابرین صبر جنہ دے پلے ہوں دے رب خود ہونائیں دے تے اللہ جنہ دے رلے ہوں دے زمانہ جوتی دے بھئی آیا تجھ فرمین کانا حقا علینا نصر المؤمنین رب دے جو بھی کامل الایمان ہوں دے اوندا ناصر رب رحمان ہوں دے کامل الایمان بھی حسین ہے جنا مددی رب ہے او بھی حسین سبحان اللہ ایسے ہی ابن ملجم جو آکھے میں وینا کوفے تو ہاڈی خبر خیر دی پوجے نا آفر میں نے خبر خیر دی پوجا اپنا کام نجل بنا جنو بیت تھے ابن ملجم عبد الرحمن اور روندہ ہاتھ حضور کھل دیا
وہ روے تے حضور کھلن، وہ روے تے حضور کھلن۔ پھکا چھتے آ کے سی میں تو بیا تھی نا ایمان نال روا تے تسا آ فرمانے میں تیرے اتنے نہیں کھلدا، میں اللہ دی تقدیر تے کھلدا۔ اج تیرے دل چ حب گھٹ میرا پیر پہ چمویں دے، کل تیرے دل چ بغض گھٹ میری گردن کھڑا لویں دے۔ ایکو رب اے دوہے تماشے کھڑا کر۔ ابن ملجمہ کہ ہاں قبلہ میں قاتل ہاں، فرمانے ازل دے وچ لکھا ہویا تو قاتل، ورنہ چھتے کو قسم محمد دی میری گردن تے چھرا وہا، میں تے کو خون بخشا، اے گناہ کرو میں کو بچا۔ فرمانے خدا تے کو بناوے ظالم، میں کو مظلوم، تو میں کو ظالم بنندی، آپ مظلوم بننی، منہ دھو آوے نا مرادا۔ جان دے ضرور ہون دن پر یار نہ رضائی منظور، غلط تے جو کمزور مسئلے وچ ہور شاہ حسن کو شہر مدینے تائیں زہر دا جام پلایا، جے تے رب دی وچ رضا نہ ہوئے ہا اتا خون حسن مجتبا نہ ہوئے۔ زہر پیتی بیٹھن تھال 70 ٹکڑا زیرا گو کیتی بیٹھن، تڑپ دا تڑپ دا حسین پیر پہ چوم دے۔ آ فرمانے رومن دا وقت ڈھیری پترا، ہاں پہلے میرا وسیتا سن گئے، فرماؤ سی۔ فرمانے ایک جلے میں خدا کنے پج ونیا، میرے قاتل دا پیرا نہ چاوی، میرے واروں کہیں کو پھانسی نہ پیا لاوی، کیوں جو دنیا وچ لکھ شر شور ہے، جے کو اساں جند دیتی ہے او ہور دیوں یار کو تے ماروں اغیار کو سکھ نہیں چھکدی۔ بیا بیا فرمانے میری پاک کھٹ دھماون دے بعد روزے نانے تے ونج رکھواوی، جے کوئی روکے روزے دے سمھن کنو تلوار نہ وساں، جت جاہ ملے میں کو دفناوی، بھاویں روزے کو دور ہو ساں اندروں ہر ویلے حاضر حضور۔ دنیا آکھن لگی کہ بلا تیری ذات کو کوئی روزے ونجن کو رکے سے، نانے دے روزے کو دوہترے کو کوئی نام مراد رکے سے۔ فرمانے میرا ایہو دل دا ایمان عرفان ہے، جائے روکڑے ہو دا نام مروان ہے۔ تریجی وصیت جڑی مولوی نہیں لکھی، محکم دین سیرانی لکھی۔ حضور فرمن تریجی وصیت ہے، جنا جنازہ میرا پڑھاوی، ایک رات اپنے محل وچ میں کو ایویں ٹکا، کیوں کہ بلا اگو تا رسول اللہ تیرا منتظر ہو سے، ابا علی منتظر ہو سے، تے بلا ایتھا کیوں ٹک سو، پر لیندی ہے کائیں نہیں تو کو۔ فرمائے نے ہنے پر لیندی تاں کھچی تھی بہانے، وضو کرتے بہی میری کھٹ نال، در بند رکھی بندہ ایک محبوب چھت چرے سے، میرا جنازہ پڑھے سے، آتے مقتدی گلے سے، تو جو وضو نال ہو سے میں ترال نہ ویسے۔ پر میں ساری رات بیٹھا، آدھ رات ڈھلیے محبوب چھت چیر تے لنگے برکے والا، نماز پڑھائیے میں رل گیا، سلام پھرنے والا ونجن پر میں کہتے منہ تری کھائی ونجو، منہ جو کھجنے ابا علی۔ یہ سارے گل ہی دا پتہ ہے تے قاتل دی زہر دا پتہ کائی نہیں۔ شاہ حسن کو فرید الدین دا اعتقادی ہوئی، شاہ حسن کو شہر مدینے تائیں زہر دا جام پلایا، شاہ حسین کو وچ کربل دے ایڑھا کیس کرایا، زکریا کلوتر چرایو یحییٰ گھوٹ کہایا، عشق دا بار اٹھایا ہر کہیں اپنا وقت نبھایا، کر قربان فرید سر اپنا تیدا وارائی آیا۔ آمنو و آمنو صالحا، عمل نیک وی کر اتے عقیدہ وی سونا رکھ، سائیں عملیں جی میں کو کہیں پتا، میں تے آن پڑھا خدا فرمیندے کوڑ کیوں مریں دی، و نفسی و ما سواہا فالہمہا فجورہا و تقواہا، جب ہم بندہ تے کو بڑا چھوڑے نیکی بدی دا گئے تیرے وچ میں لا چھوڑے، دھنوال کنو پوچھ چھوٹے جے بالک نو پوچھ، جو زنا چنگا ہے یا نکاح چنگا ہے، کما تے کھاون چنگا ہے یا روا تے جاون چنگا ہے، دھی اللہ پر ناون چنگا ہے یا رقم نال ویچ تے کھاون چنگا ہے، محمد دا درود چنگا ہے یا رزق چ سود چنگا ہے، کون نہیں جاندا، یعنی جان ضرور پر کہیں چندرے دی پکڑ چ مجبور، سب کچھ جان دوں جو جرم کریں دوں پہلے سو جان دوں۔ ایمان نال آکھاں ایو جڑا سا حجام تا غلط کر دی تے نہیں پتہ کائے، نئی فوٹو رکھی بیٹھن صوفی صاحبہ فوٹو، اے جی حجامت بناواں تیری اکھے کون ہے کہ عبد القادر جیلانی، نا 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 میرے کو جھا بنے نہیں اے فوٹو نا،
اے فرید الدین لاسانی ہے، اے نظام الدین اولیاء ہے، اے محکم دین سہرانی ہے، اے بہاول حق ملتانی ہے، نا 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 اے کون ہے؟ اکھے موم بیٹن اور چل چل ویول انگریز تے یہود. اچھا بالکل ٹھیک ہے، تو جو رکھ اے ہی صفات، اے ہی صفات یار دے ضرور ہوں، پر کہیں چندرے دے آنکھے وچ مجھے روندی میرا محمد من موہنا ہے، والا دی انگریز سونا ہے. افسوس سد افسوس، عمل بھی نیک رکھ، مرد بھی نیک بنو، شالا سارے دھیاں بھی نیک ہوئے. خدا دی قسم جرا دھیاں کنو نیک ہو سوں، سارے بچے گوڑی کنو نیک جاؤ سن، جب تک دی بیان دے کردار نورانی ہن. جنے جائیں عبدالقادر جی لازم جدا بیجاں وچ قرآن دی تلقین ہے، جھولی وچ فرید الدین. پتر گھر نماز پڑھائی کر، نوح کو نماز نسائی کر، دھی کو نماز پڑھائی کر، زال نالے ہاتھ جوڑ سے کچھ نیاز فرمائی کر، ہاں کچھ نہ کچھ ہولے ہولے. روس پیا وے روس پیا، دھی مٹھی تو بھی تنور تے مل گھتے نہیں، ہاں بنا ابا سائیں دھی مٹھی یہ نماز پڑھی تو میں تیری روٹی کھاؤ سا، نہ تو قسم کر رب جی میں بھوکا واپس آؤ سا. تیرا روس تے علاون تھی سے دھی دا نیر وہاں ون لے سے وڈی کراڑی بھیجے دیے تو تیری زال ہے نا، باقی ٹبر تھا کچھ نہ کچھ تیرے نال. اللہ کرے سے وہی چ جڑا تو رب نال چنگا تھی سے، سارا ٹبر تیرے نال چنگا کرے سو کوشش سنن. ہن میرا روح ہے جو واز کیتے تے روز نہ بھج پوی جے، مگر جڑا ول واپس اوی جے کچھ پچھلے حال کو دیکھی جے کچھ کچھ تہاں ٹھر گئے. کریم بخش دی داڑھی اسوں ڈٹھے مکھ کیڑا مول دی تام دے کراچی خطیب ہے، اللہ بس آیا ہی اٹھا پے وے اے تک تائی کھڑیا گوتے او اترامان دی بھویں میری آمدن دیکھ کر ہی تے ساول کیجیے بھویں نہیں نہیں سی تک مسلمان ہو کچھ نہیں، چار دہاڑے دی راند ہے، خدا دی قسم قبر ساری رولواند ہے، جے حضور راضی تو چہرہ چوڑویں دا چار نہ بھلو نہ رولو، جلو تو محمد دے قدمے نے جلو. مان زیادی گرمی نہیں کریں دا ایک تھڈھا ویل ہے، بل گرمی ہے چھتھا ڈھرال بنیے نا صحیح بتاؤ والی خطرہ ہوندے. آمنو ایمان پہلے عمل پیچھے، ایمان کے کو آدن کئی تفسیر ہیں قرآن وچ، علماء تو حق ہن سن ویسن. میں اپنے تھوڑے ویلے وچ اپنی تفسیر نمیا کھیندا کامل دی تفسیر سنویندا. کون کامل ہے جیڑا مقام حضرت روض ریاحین جیہ محبوبے کنو پوچھ، گل وچ پھاڑیا چوندا ہے منہ کنو نور دا شون ہے، دیکھو تو بھالا بھولا ہے، حالانکہ خدا تے حبیب دا ڈھولا ہے. ڈھولا محبوب گسرے دن، ساری بولیے چھ ڈھولا محبوب گسرے دن. دیکھو سی یہ تا چپکن سوشیں دے بندیاں کو بڑا دے نظر، خدا تے محبوب، خدا محبوب ہے، ساری خدائی محبے، انبیاء محبن، اولیاء محبن، صدیق محبن، امنہ و صدقنا، لیکن اندے کرم جب باجا وکھرین آدے کل ان کن تم تو حبون اللہ فتبعونی یحببکم اللہ. او کڑے دے میرا محمد جے محب بنن چاہندن میں اللہ دے، سچے نوکر بنن تا رسول اللہ دے، بل بن ویسن محبوب میں اللہ. اللہ فرمائے تے میں بٹھا دا کلچ بھولا بھالا ہے مگر وچ کوئی شان ہے. ہاڑی چولے نال طواف کو شروع کی تے لبیک لبیک. ہارون رشید وڈا آدمی ہا، وقت دا شہنشاہ ہا، صدر معظم ہا، جویں تیرے کول ایوب تے زیان کے بن گئے صدر، ایویں او وی صدر ہا. اکھ لگ تے انہاں صدریں کو تے گورنریں کو کوئی ہاں سوڑا ملا ہوئے قدرتوں نا سائیں، ہی سڑک تے سارے لوگ ٹرک لاریاں لنگھاون کوئی خام نہیں، تے کریں سختی نال گورنر لنگھے یا وزیر بن ونجے تو آدھا ہتھوں گردیزی صاحب پیچھے کھوتی ریڑھی نہیں لنگ سکدی، جو ہٹ جو ہٹا جو گدا ریڑھی والے کو مت اوڈ تے کھوران مارے وزیر دے ناکے کعبے دے پیر تے لکھاں طواف کرن، پر اتھے جو آگے ہارون آکھے تے پھاڑے چولے والے کو کڈھو وزیرا کڈھے کو وزیر اٹھے ہڑ جاندی تین لکھ وزیر دھڑکایا پر محبوب و حجرہ اللہ نے چنا وہیں کو زمزم دبو کا نہ بھران دے بھاری کی دھونے پی کی دھونے بجدہ بھی تھی گھچ وہیں کو مقام ابراہیم اچنا وران دے واری گے دگانہ پاری گے وہیں کو آکھ حجرہ سواد کو نہ لوبے پہلے میں چومے ساؤں چومی کی دھونے تے توری گے تیرے پاسے دا پتہ تے کون ساڑے علاقے جو بڑے آدمی دا ہے کاکھیا نہ منو ساری رات ان کو آنکھ سول دے دست رہ دن جیتی سویرے نہ ڈھکوے ساں تھانے تے نہ کٹوے ساں میں آرام نہ کرے ساں اندے سات طواف جڑے گزرے ہاں کوئی میں گڑ گڑ رہ گی
ولی خدا دا مجذوب اگوں اگوں ہارون پیچھوں پیچھوں دو پھیرے ہوندے جن بچدے ہن او تو فارغ تھی تے صفا مروا دے تر گیا ہن بتا کہ اللہ سیاں کھسے کہ نہ ونجے میرے ہاں دی بھا مر پوے ہاں بھلا او کدا کھسکن جڑے لا خوف ہن علی ام بنا جڑ تے محبوب کعبے وچ پلٹھی مار بیٹھے ہارون خوش تھے جو وج تا دیتے ہاں دی بھا مرے نا سلام علیکم وعلیکم السلام تو اگو سی چھڑا اگو اگو بھجن دی تمیز ہے یا کوئی علم دی چیز ہے میں دوترے مسئلے ہن دین دے پوچھ سا کتھوں بھاؤڑیو چیر گھتے سہی میں جڈاں تے چھپی جن بادشاہ کھل جو چھٹی ہے سونے کو پھول کر دے وزیر ڈر گئے جو کہ کم اکالے بادشاہ دے گو کھلن مانا رکھ دے اے ہن مر گیا آکھے سہیاں میرے ہتھیں بدھے کو دیکھ مسافر کو نہ مار ول جو کھلن موٹی کر دے وزیر کو میر کیا اللہ جنبت میرے ہوتے کھل دیں بادشاہ تے کھل دیں کیا دیتے ہوں کہ دوہیں پاگل جو کٹھے آن چھو میں ہوں نہ کھل پاگل کی نہیں وہاں کیا او موت کو کھی سے گھتی ودے جت دیلا کی چمبار دیتی بکواس سے تو موت کی تے دنڈ کا چاہی ودی میرے تے ترپتی پئی ہی ولا جو ماری ہاتھ موت گئی اے بھی بکواس سے او بھی بکواس سے موت دا وقت اللہ کو مقرر تے خاص سے اذا جا اجلہم لا یستاخرون ساتوں ولا یستقدمون نیر وہگن ہارون دے اٹھی کھڑے قبلہ جو آکھی حق کے جڑا اساں سوچے نہ پر سا کو مسئلے نہ سن بے پاسے وال شال نہ مارا فرمانے مسئلے لکھ پوچھ تمیز سکھ میں کوئی دس جب استاد بن کے پوچھ نہیں شاگرد بن کے مگر قرآن رگ رگ وچ کھڑے استاد بنا تے والا کے استاد سی مسئلہ تے سی ونجے تے میں تے ریت چھم تلو سبرا میں کی استاد ہی بڑا شاگرد فرمانے مونڈے گونے بھائی ہارون مونڈے گونے بیٹھے ہن پوچھتے میں دسا سائیں ایمان دے رکن دس فرمانے لوڑ نہ مار نہ کھیڑ تے سوال کر ایک رکن دسا پانچ دسا ستارہ دسا پینتری دسا پنجانوے دسا اٹھے تے پیرے تے سر ونج رکھے آخر کے بلا میں کو تیری سنیان نہ ہی جو تو کہوں سب کچھ تو دس میں کو ککھ دا پتہ نہیں رکھیا ہر میں نے ہک رکن جڑا ہو ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ ہے تے سب کچھ ہے اے نہیں تا ککھ جڑے پانچ رکن ہیں وہ نہیں پانچ نمازاں ستارہ نہیں نہ جا رکاتاں پینتری نہیں نہ دے سجدے پنجانوے نہیں نہ جا تکبیراں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر پرب تے جتی جمدے کاؤنیا سونے موہ والا عربی دی سوہ والا فرمانے میں بقیہ درد مندانے کربلا تھی دا میں بقیہ درد مندانے کربلا تھیندا میں اولاد مصطفیٰ تھیندا نا پچھدیندا میں سید موسیٰ رضا تھیندا چمدے پیرا دے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہی عین نور ہے تیرا سب گھرانہ نور ایماندار رکن کیا بنیا لا الہ اللہ محمد الرسول اللہ نوچی دن امام دادار و مدار توحید میں دے کبریا دی عزت محمد مصطفیٰ کوئی شک ہے کہ مسلمان شبہ ہے ہن یہ دو چیزا مدار ایمان توحید میں دے کبریا دی اتے عزت محمد مصطفیٰ جی بندے دی توحید اچ فرق ہے ایمان دا بیڑا توحید کو داغ نہ لاوی ساری رات سجدے فرماوے توحید چ رکھنا پاوے سوا جہنم دی جاہ نہ جا اللہ سے کہ لیکن شالا مشرک نہ بنا سارے گناہ دھوی سکدن سارے مجرم بخشی سکدن مشرک نہ بخشیں دے نہ ایک کالا دانگ دھوی ہوئے ہوئے مولوی اہی اللہ کے تے تیری لوڑ ہے تو تے کئی دی پہلے آویں ہاں ایتھا تے شرک دھما گھتی کرے ہاں جے کو دیکھو پیر جیون دی قبر تے لڑکیا پے جے کو دیکھو استاد کم دا ہویا جتی تے بٹ چھا پے تے لوگ شرک دے وچ غرق تھے پن جے کر کہیں جگو نیوان شرکے جھکان شرکے چمان شرکے تا نبی مشرکن یا موحد نبی کون ہے نا بولو تا صحیح موحدن کے مشرک موحد سارے یا ایک دو تے جڑے ویلے یعقوب سجدہ پہ دیندا ہا بی بی نے رلے تے یارہ پترے کوئی نال تے رلیندا ہا خدا قرآن اچ بیٹھا دسیندا ہا وا خرو لہو سجدہ
معلوم تھا جھکڑ ہا پر عبادت نہ ہائی, عبادت ہائی کبریا دی, عزت ہائی یوسف شاہنشاہ. اے ہو سکدی ہے سر بے پاسے تے نیت بے پاسے, تو نخ پتھر دے کندھے دے اگوں کوبا چا پیا ہویں بھول گئی, ایک پاسو نہ چنہے پاسو ادھ چ کوٹھا جے چا گھنو ڈڑے ایک بے کو پیو. کہ نہیں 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 بھائی نہیں نہیں کہیں, وہی عبادت ہے کبریا دی, عزت ہے بیت اللہ دی. کہ نہیں نہیں بیت اللہ دے وچ لفظ نان اسادی سارا کچھ اللہ کیتے, ہاں جے کر سب کچھ اللہ کیتے کعبے دا کوئی دخل نہیں. اے دے منہ کرتے سجدہ دے اینا ما تو ولو فسم وجہ اللہ, جے دے منہ کری اللہ ہی اللہ ہے, ادھا کیوں مردی جو وچ عزت بیت اللہ. جے بیت اللہ دی عزت جائز ہے رسول اللہ دی عزت, یہ تو رسول دی عزت دا فیض ہے. جنہ فرشتے سجدہ دیتے آدم دے پاسے منہ کرتے جبریل بن گئے, نبیوں دے وکیل بن گئے, میکائیل بن گئے, اتے جنہ آکڑ مدھیے عزازیل بن گئے, تبر سودھے ذلیل بن گئے. مولی صاحب تو ہن سوہا تھی کہروڑ دے صوفی بریلی دا, یہی ہو جنوے خدا کلتا سلو کئی شے منگ دے کائیں, بچہ بیمار تھے ونیو پاک پتہ پرنے دا شوق تھے, اگلے سورے نہیں تھانے جلو سی کوٹ میں تھا غیر اللہ کو نہ مانگ مانگ مانگ, اللہ کو کبرا گھتے نے اللہ فرمیندے او دعونی استجب لکم, میں کو نہ منگو میں قبول کرے نہ, میں تو یار انہاں کو قرآن چوائے تے آدن منگ دوں اللہ کا وسیلہ گلے دوں ولی اللہ کنو دے من اللہ رب رنگیلا ہو دے نبی ولی دا چھڑا ہاتھ وسیلہ. جڑا بارش نہ تھی خدا دے سوہے کائن ہن اتنی مدت دا کلمہ پڑھو نے موحد بنے اجائی خدا دا ڈر نہ ڈٹھو نے, جدا بارش نہ آوے ہا تمام صحابہ دی جماعت محمد دا ڈر کھڑکاوے ہا. حلقنا یا رسول اللہ حلقنا, بخاری لکھاواں مسلم لکھاواں, او جڑی کیوں میرا محمد خدا کو نہیں یاد ہے او جڑی وے اللہ سیاں نا نا سہی کو اکھے سوں اے ہوں کو اکھے اساں اپنا واٹر چکے سوں اے کڑی تھوں پسے سوں واٹر نہر دی منت کرے سے نہر دریا نال ویسے, تے جے آکھے میں تے توڑ نال کنیکشن رکھے ساں کر ٹکا دریا کو ول جول دیکھ او چل جا کو مار کے جو رتڑ کو ٹکا بنایا کہیں دا گھر بچانے چ نہ آیا. اللہ کنو رہے راست انبیاء فیض گھن دن, انبیاء کنو اولیاء فیض گھن دن, سارے لوگ اولیاء کنو نبی دا فیض بلین دن, یہ کم وسیلے نال پہ یہ تو عقل دی بازی کھڈا تے بریل وی ٹھگ ویندن قرآن تے حدیث نہیں پڑھدے او حدیث سن ہی حدیث تے میں دعا کھے ساں اگر دل وچ کوئی سوچ ہی تے ایو ایک حدیث ڈھیری محمد کریم دی حدیث عین قرآن ہے, قرآن عین مولا دا فرمان ہے, اساڈا کو دوہے شہ نال ایمان. کوئی مولی حدیث غلط بٹ کرے زبان کٹ گھنی نہ ایڈے واز دا رہا نہ الہی رہا, تے جے حدیث صحیح ہے تو کو کچھ تو وی سوچ سیہا دی حدیث سہا سٹا جڑی ہونا دے گھرے ہوں دے بچوں میرا مل مدنی فرمین دے اللہ پاک سجے فرشتے کو جی مولا فرمین بندے دی شکل وٹا ولایت دا جبا پا ملک چ دورہ فرما دکھیں دے دکھ ونیا پیا, اللہ کو بشر بنایا بشر کو ولی ٹھہایا دورے کی تے آپ بھیجوایا اگو گنجا نظارہ گنجے بھاجتے ہاتھ بد فرمایا سیاں ویندا راہیا وے محبوب الہیا میرے اللہ دا ماہیا. گنجے کو کہے دسیا کہ سیما ہم فی وجوہہم من اثر سجود, جنہاں دے سینے رب ودود ہوں دے انہاں دے چہرے وچ نور موجود. سنگڑی اچ پندن وے محکم دین لکے نہیں رہندے, سنگڑی اچ پندن جمال اللہ رکے نہیں رہندے, بلا کرم فرماؤ وینجے کرم فرمائی ونجو میرے ہی گنج تے ہاتھ بھمائی ونجو میں کو بس دینا. جے کو آدھے پین اے غیر اللہ ہے یا اللہ ہے, فرمائنے بے شک غیر اللہ ہے پر رنیا میرے اللہ. حضور فرمائنے ہوں دا ہاتھ لاؤن ہا بھنگڑا لے والے دا جامنا, اے نہیں جو چوتھے پلو ہوتے ہوں ویلے, ہاں چوتھے پلو ہوتے نا ہوں ویلے. کبلا بیماری ونجائی ویندی غریبی تا کھڑائی ویندی, کوئی بخت دا ٹوٹا ہی تا لائی ونج وے بخت انہیں ولیاں دے ہاتھ ہے اے ہوں دے ہاتھ پر انہیں دا ہاتھ ہے.
ہن جو ملہ لکھے جس کا نام محمد اور علی ہے اس کے ہاتھ میں کچھ نہیں, مسلمان کہنا منے سے قرآن دے لہم ما یشاؤنا اند ربہم جڑے متقین جو چاہن منا سکدن جینے علاوہ کرتے دکھا بلی پیا دے وے کے جھا رزق ہوگی اٹھ ہومن فرمانے وانی وہ ہو گئے میرا محمد فرمانے اٹھ مم دے نا اگلے کرے گن برس دا ماریا بگا پھپھڑ اکھیں ککڑیاں سلام علیکم وعلیکم سلام وہ سونا کھڑی سونے منہ والا سونے دی سونہ والا میرے چمڑے تے ہاتھ بھوائی ون میں کو وس دے نا پاک رسول فرمانے ہاتھ لاون ہا چمڑے سونے دا سائیں غریبی ونجائی ویندی غریبی تک کھڑائی رہی پھر میں نے کیا ہوگی گوی وہ ہو گیا عربی پھر میں نے جا گوی نہیں مم جا اگوں گے نندھا بیٹھے سلام علیکم کھڑی وہ سونا وہ کیا دی وندھا دھوچا وہ کیا جرا تیرا آواز ہے اے الستی ساز ہے تیرے وچ دسدا بے نیاز ہے میرے اوتے رحمت دا ہتھ بھوائی ون ہتھ لاون ہا تے نور دا یہ ہتھ بندے دا یا اللہ دا ہاتھ غیر اللہ دے رنگ میرے اللہ ہاتھ لاوین تے نور پا سکدن ہاتھ ہی نہ لاوین پوجے نہ ہاتھ شراتی بھونچا بھیجن اذہبو بے کمیس ہی حاضا میں نہیں جو سکدا میرا چولا چاہی ونیو لاؤ تے نور آوے سی شرک نہیں نہ چھرکی بھری کر شرک کر میں کسی رزق دیو فرمانے کیا بکریاں انہیں بکریاں نہیں ممجاں انہیں گوی نہیں ممجاں انہیں اٹھ نہیں ممدے مدت گزر گی خالق سجیا مالک سجیا فرشتہ جی رب ویہک بھوالی لئیا کھرے کھوٹے ازمائیا نمک حلال تے نمک حرام نکھیڑی کھڑائیا پر ونی اٹکل نال گنجے کنے ونی گنجا بنتے رنجے کنے ونی رنجا بنتے اندھے کنے ونی اندھا بنتے اللہ چھم نور ہواں فرشتہ گنجائی بنا رنجائی بنا فرمانے کوئی ڈر نہیں بے رنگ جیڑے رنگ دا کھڑے ویس پا لگ دے میٹھا گنجا بنتے گن السلام علیکم پرے مرو سائیں اٹا کھڑا کر دے اٹھے تے چڑھے ہم دو دید بندی ہے وے بریک مارتے کھڑ گئے جی حکم کرو کیوں میں چاہیے ہم دو کیا حد آکھن جو گا کچھ نہیں اے حالات کرن کرو بہ جا ایک اٹھ دے جائیں رب اتنے دیتے نہیں مزدوریاں کرے سا پھٹیاں دھوئے سا بچے دا پیٹ پلے سا کھیل پین آ فرمائے نے سونا لاڈو دے ماں یا مارے تے چڑھ سو پیر جی من دا میلہ ہی تا آیا کھڑے آخر سنگی نال وے سو چونے لڈ سن آہا بوتھی دیکھو با اٹھ دے باہر دی بوتھی فرمائے نے میری بوتھی تے طنز نہ کرو ہو اللہ زی یصویرکم فی الارحام کیف یشا میرے جوڑن والے کو دیکھو ہا وہ دا چراغ دا پتری جے جے کہیں دے عمل ہوندے نو ہو جا شکلاں بن جن ہاں کہ جے شکلاں بے نیاز عملیں تے بنے دے تسیں تک نہیں مایا گیا ہوے کہیا کی بتا گے ہم کلا بیٹھا دی تھی سانو سامنے کیا کری سدا سدا نوکرے کو کرما لمبا ہاں کہ سینہ لمبا کرو نکاور فرماؤ منہوں چالاؤ آنکھوں تاوال اوئیں بڑائی وانج وے وانج ساکو بھیجو تے بدتی سمجھاوی اللہ وسائے خان دی جماعت دی گنی ودی ساکو جتن سے ودا صادق رسول سائیں کوری جنا اسا تا کی بڑا پاک سی لے ہوں سدا ایمان سن گن سوا خدا دے کوئی کک بن ڈوڑے جوگا نہیں دکھ دے دی اللہ سکھ دے دی اللہ بچے دے دی اللہ گدوڑے رتے کرے دی اللہ گلور دے دے کتی کو اللہ سوا اللہ دے نہ نبی کچھ کر سکدے نہ ولی جڑا ڈھال بھما بھوا کوئی شے نہیں تیرے ہاتھ میرا پاک محمد عربی فرمے دے نمک حرام درائی میں اللہ منہا محبوب جی غیرت جی رب دا تختا اگو گن سلام علیکم بگے پھی تھوڑ بنے والے سے کھیر تے چڑھے ہم دو دید دو ہے پوری ساری اکھی ککڑیاں تے چوے ہم دو کھیر تے کھڑو تو سی کھڑ گئے حکم جوگے کائن سے بچے بکھن کرن دا کائن می ایک گاؤں دے ہوں رب دے نا جائتے کو دیتے بچے پوسن خوش آہا آہا مار کا کھیر پیندے دی شکل دا دیکھو کار میں دہلا کو سی یا کچا پیندے رہن دو لو کی چھتے تھے بدلے بوتھی دیکھو بھی کھیر پیمان والے دی دھولے درجہ پر میں نے میرے بوتھیاں دی تنز نہ لاؤ میرے جوڑانا دے لے جاتی پاؤ ہاں وے ہاں جے دا کہیں دا قدر خدا بھی دیکھتے بنے دے وہاں کیا قدر دے مسلم تا توں بھی تا میں وانگے ہاں میں کہاں کی بتایا گے ہم سامے بھاک دی بھوکا بھنگا لیا پر میں نے رج نہ تھی آنکھیں دروں میں بڑھائی بنیا وانی وانی خدا دے سوا کہیں دے ہاتھ چکے شے کہے نہیں اللہم ما یشائی میں فرمائے واللہ زی صد واللہ زی جا بھی صدقے
کہیں عالم کو پوچھے نہ مانا والذی جا بالصدق او ذات جی سچ کو گھنائی ہے سچ قرآن ہے آنن والا عربی جوان ہے صدق دے ہی جنہیں سچ تے پورا عمل کیتے او اولیاء ذی شان ہے اولئک ہم المتقون اہل میں رب دے متقی لہم ما یشاؤنا جو چاہن رب منا سکدن سارے خواجہ امام بخشی رحمت اللہ علیہ سیرانی پیر دا غلام ہن فوت تھے اساڈے سنگت چا او دے گر جو چاہے سو کردا ہے گر ساڈی سنسکرت وچ پیر کسرے نے گر جو چاہے سو کردا ہے گر خالی بھانڈے بھردا ہے گر محی الدین جیلانی ہے گر محکم دین سیرانی ہے گر دید و جگ سلطانی ہے گر مالک دور دہاردا ہے گر جو چاہے سو گر دو جگ دا مقصود نی سے وہیں دے بغیر کوئی ہے رستہ ملا شیخ الحوف شیخ ہو شیطان عربی فرمے دے جدا پیر کہنی او دا پیر شیطان ہے بغیر مرشد دے قبر دا جاگن لا امکان ہے گردو جگدہ مقصود نیسے جت سگ مارے موجود نیسے جڑا نہیں مندہ مردود نیسے دے گر آدن گر مردہ ہے گر جو چاہے سو مروے دے پیر حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ سارے بزرگاں نے جو بند دا پیر تے رہبر شمائے مچ لکھ دے اولیاء مرتے نہیں ہیں بلکہ ایک ملک سے دوسرے ملک میں جاتے ہیں جلیوں کریڑ بدھیے فرمائے نے روح ہوئے تا جینے ہاوے تو ساں بگے پھی پھوڑوال بنائی ونیاں مصطفیٰ فرمین محبوب علامن کیتے خدا بڑھامن کیتے تیجھی جاتے دن اندھے بنیا ودے فرشتہ حکم دی تعمیل چندہ بنیا ودے دھائے دھائے پم دے بکر وال جو ٹینگ کھڑا چھنڈے دے دھار اکلیس کھڑی میں حافظ کھڑی میں بھی دھائے وگیا حافظ کھڑی میں بھی دھائے وگیا ہم شلوت سے جھوک ولی دی رنگنا سا اپنے نبی دی راہ دے جے خرائت پئی گے میری اجڑی جھوک اے ملک ملک سارا میرے اللہ دے میرا چھڑا نا ہے تو جو آنکھیں چون گھن جڑا کچھ چونے میرا تا روح ہے میرے کول ٹیک پاؤ نوکری میری خدمت تیری جڑے ویلے ہوں شکر گزاری کیتی منہ تے ہاتھ بھوا چھوڑیا اگے کنے دوڑا رنگ لا شرک کوئی سمجھ ادب کوئی سمجھ اللہ ساکو ادب بخشے اولیاء انبیاء دا عبادت تے توحید بخشے کبریا دی پر اوہا توحید جڑی دسی ہوئی ہے اولیاء تے انبیاء دی خدا نہ دے دی توحید ابلیس دے یا دی پیچھے مغفرت و اجر عظیم رب العالمین اے چند کلمے اساڈے قبول فرما ساڈے محترم دے مکان وچ برکت دے اولاد وچ برکت دے مذہب سلامت رکھ مولا سسرے لگن مذاہب دے وچ رسول اللہ دا صدقہ اسا کو اہل سنت و جماعت رکھی قبلہ عالم مہاری کا خدا دا شکر پر دے شکر خدا کہ سنیم نہ معتزلی نہ ہم چشیا دارم دغلی از صدق دل بگویم ہر دم ابو بکر عمر عثمان علی اللہ ہی مذہب تے سلامت رکھی تمام دوست جڑے مرد دی حاضرن اللہ سب جا نیک مراداں پوریاں فرماوے